كاب سريو زينا إرتباع السلام تنا تقبلوا ذكركم تعذبتنا هم يتمسيو ساعات تأخلون لما عرب الإسلام شمونتن لكاتي سدالوه زينا تاتوش وزان حيزنا لكم كريمنا لنا المكتالكم خبر زعدم عدي بعبدي فلماجن كاب بيت صفات إفتاء سلام وقداياتن بزحنا حبريت اللهم مسرق هلال ورح رمضان لو مش سلسترجع جزء صباح قدام حد مقابل 25 في اللامي تعلت ورح رمضان 1446 هجري مقانن حبر بيت صفات إفتاء سلاموي قداياتن المكتالكم بخبرنا عدم كفلما أرسلنا بريزيدنت إسياس كوميشنر بوليتيكا وقدايات سلام انتطان حبرة أفريقيا أزراريبو زخرة 5 عامة هلكيت أسمران كبابيان إرترا وهاجرا وسمعيت زعرقة تاريخ فتصامه من بارو تقليتو ماكل سلطنة حمادي زبادو بغدغدانن سفيتن ذا سلطنن 4 دق انستيو امريقو ابزيناتات وصا امريكان نيتو تغبرو دغوما خطقارصهم تخل ادنقفا سنه هوتاو بزحنات معقاب عمتاو 500 بليون دولار كسلع ابسم معتبتحو إيران وباكستان نقداوي زمدنا أن بنفع زخل سمعت تفرارينا زرزر زينا بريزيدنت إسياس تمالي أباد دراش دندن كوميشنر بوليتيكا وقدايات سلام انتطان حبرة أفريقيا تقبلو أزراريبو غازيتنيا دانا يتقبريبوت تصبصبالوها بريزيدنت إسياس أفورقي تمالي 27 لكاتيت أب ساعتات مشت نكوميشنر بوليتيكاوي قدايات سلامت سلطان حبرة أفريقيا بانكولا أدوئي أب أدارش دندن تقبيلو أزراريبوم كوميشنر بانكولا بزعبا سلامت سلطان أفريقيا بقندو دما زوباوي معبالتات كارن أفريقيا نمزر رابيو أسمراتيوم أبتين خليتا ساعتات زغط ألركب بريزيدنت إسياس أفريقيا كم مثل كوينات حد غيركا نمقبان قريجتات نممحدارن زتفلالي حيلتات أبز أهجور قدبو زحلفة متتتاو كم زقبرا حبرة أفريقيا دما نزن مقرام زوصدو زتك السقومتي زاقيت كم زي اللي بمقلات اتقاندك خاون زلوو ممحدار كويناتن قريجتاتن زي كونس قدم ممتقو نمكل خالو مسرح كم زخونه أرديوم حبرة أفريقيا بسنكي دخم مواقراوي قرصون قداماوي متتتاواتن تثبيتن هانك أوتان أفريقاوين كمال أبزيك للو درجة وريدو كمزلو زتغسب بريزيدنت إسياس بسنك زدما قداماوين هاقرات ربحاتات نمسمار حيزونو نزمتسا حلالاقي أجنداتات آيفال كبللو أبزيك الدرجة كمزبتسحة بزرزر قليسوم إيرترا زوباك أرنا أفريقيا تفاسسنيل كيح بحرن هاجرات وشمت خليج النزحق في كبابي قدام الناس سريعة واسع اللقودوبو كم زخونة زوت أن لمعتاو مدبات دما نوح سنة سلامن سقطا نايز قودوبو أبقم مزقتو كم زخونة زتغسب بريزيدنت إسياس قداي سودان نمفتاح إيرترا بقندو سوداناوين وننتا أجنداتاتهم كخونو زبل تنع مرقتي كم زلوا انتخونة إذا زوبان خيك أسن نايدق حيلتات نتقداي مليسان يحلالو خو خم زلوا أبريهم نقداي صومال بزملك دما بريزيدنت إسياس إيرترا حيال صومال أبز زوبا كتهلون قبو بوت أخد حزن كم اتدالي نزد ما بقبري كم اتسرحلو بمحبار صومال هاجراوي سراويت كهلوان هاجراوي تكالات كتهنتن مقول الترات تسعود كم زلا أجنزيبوم كوميشنر بوليتيكاوي قدايات سلامن سلطان حبرة أفريقيا بانكولا أدوئيني إرينا بزهبو حبريتا مس بريزيدنت إسياس كابزا كايدو أبزو بقرنا أفريقيا بحفشا أب قداي صومالين سودان دما بفلايزة توكورة سفيح زررب عميق مرداتا كم زرخبو حبيروم أب تركب وغن إيرترا منيستر قدايات واتسائي آتو عثمان صالح ترخيبو نيروم مجزأتاو سرعة درج أب 1975 أب سمران كبابيان زكايدو جاملاو حلقيت مبل 5 عامتو بستفلاليه مسنادوتات كنت تذكر زفلتيهم أتزغرب مدبات دمان إرتراو هاقراو سمعيد زعرقة تاريخاوي فتسامن منبارو تقليتو وكيل إرينا يوناتان عبيان ردالو تسبتساب أماني القبراي كوربوي
ኣብ ዞባ ማእከል ብምኽንያት ዝኽሪ 50 ዓመት ህልቂት ኣስመራን ካቢያን ዝተኻየደ ንጥፈታት ንኤርትራዊ ሃገራዊ ስምዒት ዘዕረገ ታሪኻዊ ፍጻመ ምንባሩ ብ27 ለካቲት ኣብ ዝተኻየደ ገምጋም ተገሊጾም ዋና ዳይሬክተር ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን ኣቶ ተኪየ ቀለታ ኣብ ዘስምዖ ቃል ዓላማ ናይቲ ምስ ኮሚሽን ባህልን ስፖርትን ብምትሕባር ዝተኻየደ ናይ ዝኽሪ መደብ ብቐንዱ ስለ ናጽነት ዝተኸፍለ ክቡር ዋጋን መስዋዕትነትን ንምስትንታን ከምኡውን ገዛእቲ ስርዓታት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ንጹህ ህዝብና ዝፈጽሞ ጃምላዊ ህልቂት ወለዶታት ከም ዝፈልጥዎ ምግባር ከም ዝኾነ ብምብራ ዕዉት ስራሕ ከም ተዓመ ሓቢሮም ኣቶ ተኪያ ኣስዒቡ ምምሕዳር ዞባ ማእከል 15 ለካቲት ዓመት መጽ መዓልቲ ዝኽሪ ግፍዕን ህልቂትን ኣስመራን ካቢያን ኮይና ክዝከር ክውሳን እቲ ዝኽሪ ብቐጻሊ ክሕደስን ናብ ወለዶታት ዝሰጋገርን ምግባሩ ብመጽናዕቲ ስስኒ ኣሰራርሓ ክተኣተቶ ዝብልን ካልእን ለቦታት ኣቕሪቦም ነቲ ናይ ዝኽሪ መደብ ክውን ንምግባር ዝነጥፋ ኮሚቴታት ብወገነን ነቲ መደብ ንምዕዋት ንዝተኻየደ ምምሕዳራዊ ባህላውን ስነ ጥበባዊ ሰነዶታት ስእላዊ ምርኢት ሰልፊ ህዝቢ ማሕበር ወነንቲ ታክስን ተማሃሮን ዜናዊ ሸፈንን ካልእን ዝምልከት ጸብጻብ ብዝርዝር ኣቕሪበን ኣብቲ ዕለት ብደረጃ ትካልን ውልቅን ኣበርክቶን ዝገበሩ ናይ ምስጋና ወረቐት ምስክር ተዓዲሮም ኣማሓዳር ዞባ ማእከል ኣቶ ፍሳይ ሃይለ ነቲ መደብ ክውን ንምግባር ንጻዕሩ ድሕሪ ብምስጋን ብምኽንያት ዝኽሪ 50 ዓመት ህልቂት ኣስመራን ካቢያን ዝተኻየደ መሰነዶታት ኣገዳስነቱ ልዑል ስለዝኾነ ዓመት መጽ ብሰፊሕ መልክዑ ክካየድ ኣዘኻኺሮም ኣብ መንደፈራ ዝርከብ ማእከል ስልጠና ሃማድኤ ዞባ ደቡብ ን4 ዋርሕ በቅዲ ክዳንን ስፌትን ዘሰልጥነን 4 ደቂ ኣንስትዮ ብ27 ለካቲት ኣመሪቑ ሓላፊት ጨንፈር ሃማድኤ ዞባ ደቡብ ወይዘሮ ሰናይት ኣፈወርቂ ዘስማዓቶ ቃል እቲ ስልጠና ሙያዊ ዓቕምን ብቕዓትን ደቂ ኣንስትዮ ክብምባል ኣፍራይነተንን ቁጠባዊ ኣታዊታተንን ከም ዝዓብን ምግባር ዝዓለመ ምዃኑ ብምሕባር ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዝገበሮ ደገፍ ኣመስጊና እቲ ማእከል ኣቐዲሙ እውን ስልጠናታት ምርባሕ ደርሁን ጠለበጊዕን ምድላው መኣዛዊ ምግቢ ህጻናት ከምኡውን ማእለማ ዝርከቡ ሙያዊ ትምህርቲ ሂቡ ምንባሩ ዝሓበረት ወይዘሮ ሰናይት ኣብ መጻኢ እውን ምስ ናይ ስራሕ መሻርክቲ ምትሕባር ከም ዝድፋኣሉ ኣብሪሃ ኣብቲ ጨንፈር ሓላፊት ማሕበረ ቁጠባዊ ኣገልግሎት ወይዘሮ ቅዱሳ መብራህት ብወገና ስልጠንቲ ካብ ዝነብራሉ ምሕዳር ከባብን እዞባ መንደፈራ ዝተለለያ ምዃንን ብምሕባር ዝቐሰሙ ሞያ ምድላውነት ቅዲ ክዳንን ኣሰፋፊኡን ከምኡውን ምጥላፍን ምእላምን ዘጠቓለለ ምንባሩ ፍሊጣ ኣብ መወዳእታ ፕረዚደንት ሃማድኤ ወይዘሮ ተኻእፅፋ ሚካኤል ማሕበረ ቁጠባዊ መነባብሮ ደቂ ኣንስትዮ ንምሕያሽ ዝካየድ መደባት ኣድማዕነት ንክህልዎ ብናይ ለውጢ ተበግሶ ክስነ ብምዝኽኻር ተሳተፍቲ ብዝቐሰሙ ዓውዲ ሞያዊ ክእለተንን ቁጠባዊ ኣታዊታትን ንምዕባይ ዓቲበን ክሰርሓ ኣዘኻኺራ ፖሊስ ትራፊክን ጨንፈር መጓዓዝያ ምድርን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓደጋታትን ብኡ ዝስዕብ ክሳራታትን ምግዳል ብ27 ለካቲት ናብ ወነንቲ ዓበይቲ መካይን ዘቐንዐት ተምህራዊ ርክብ ኣባፅዓ ኣካይዶም ሓላፍ ፖሊስ ትራፊክ ሜጀር መልኣከ ገብረ ማርያም ኣብ ዝሃቡ መግለጺ ብሰንኪ ምግዳል ብቕዓት ኣሽከርከርትን ተሽከርከርትን ዘይምኽባር ሕግን ስርዓትን ትራፊክ መገድኻ ዘይመሓዝ ሓደገኛ ኣመራርሓን ካልእን ኣብ ዝሓለፈ ዓመት ብደረጃ ዞባ 240 ሓደጋታት ከም ዘጋጠመ ከም ሳዕቤኑ ድማ 19 ሞትን 192 ከቢድን ፎኪስን ማህሰይቲ ኣብ ንብረት ድማ ናይ ኣስታት 5 ሚልዮን ናቕፋ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ኣብሪሁም ሜጀር መልኣከ ስዒቡ ብ2024 ብሓፈሻ ኣስታት 4,000 ተሽከርከርቲ ብጥሕሰት ሕጊ ትራፊክ ክኽሰሰን ከለዋ ልዕሊ 600,000 ናቕፋ ገንዘባዊ መቕጻዕቲ ከም እተበየነለን ኣፍሊጦም ሓላፊ ጨንፈር መጓዓዝያ ምድሪ ኣቶ ታደሰ ገብረታትዮስ ብወገኑ ምኽባር ሕግታት ትራፊክን መምርሒታት መጓዓዝያ ምድርን ንመራሕቲ ተሽከርከርቲ ብሓፈሻ ንመራሕቲ ዓበይቲ መካይን ድማ ብፍላይ ካብ ክሳራ ህይወትን ንብረትን ዘድሕን ስለ ዝኾነ ብግቡእ ክኽተልዎ ተላብዮም ኣብ መወዳእታ ተሳተፍቲ ተበላሽ ዘሎ ትሕቲ ቅርፂ መጓዓዝያ ጠንቂ ሓደጋታት ይኸውን ስለ ዘሎ ቁልጡፍ ጽገና ክግበረሉ ቀረብ መቀያየሪ ቑሑ ክወሓስ ንምርኣይ ዝኽልክሉ ዘለዉ ኣግራብ ክእለዩ ሓበርቲ ምልክታት ዘይብሉ ቦታታት ክትከለሉ ከምኡውን ብብርቱዕ መብራህቲ ወይ ፓውዛ ዘለዎ መካይን ቁፅፅር ክግበረለን ዝብል ርእቶታትን ለቦዋታትን ኣቕሪቦም ኣብ ዞባ ማእከል ዞባ ሰረጃቃ ንዓድታት ኳዜን ዓደረጊትን ዓደንጎዳን እተገልግል መደበር ጥዕና ብልዕሊ 2.5 ሚልዮን ናፋ ትነጻላ እዛ ብምሕዳር ዞባ ማእከል ስራሕ ዘላ መደበር ጥዕና መርኣይን መደቀስን ዘጠቃልል ክፍልታት መዕረቕን ማይን ረሳሕ ፈሳስን ባስካታት ከምኡውን ዓይን ምድርን ካልእ ትሕተ ቅርፅን ከም እተጠቃልል ነቲ ስራሕ ዝመርሕ ዘሎ ጆሜትራ መለስ እምባይ ሓቢሮም ኣብ ማሕደርቲ ናይተን ከባቢታት ኣብ ዝሃቦ ሓበሬታ ነቲ ስራሕ ንምዕዋት ብተወደበ መልክዕ ጉልበታዊ ደገፍ ይግበር ከም ዘሎ ገሊፆም ኣብ ኣገልግሎት ጥዕና ንፀንሖም ከቢድ ፀገም ዝጠቐሱ ነበርቲ ብወገኖም መስርሕ ህንፀት መደበር ጥዕና ንምቅልጣፍ ካብኦም ዝሕተት ከም ዘማልኡ ረጋጊፆም ኣማሕዳር ንዞባ ሰረጃቃ ኣቶ ክፍለ ማርያም ገብረ መስቀል ድማ እታ መደበር ጥዕና ኣብቲ ከባቢን እትፈጥሮ ርግኣት ምጥቃስ ነበርቲ ንዘርእይዎ ዘለዉ ተሳትፎ ሞጊሱ
زخونكم تعذبت السعب زيناتات وصايد دقيمنا نمكتالكم بخبرنا عدم زينا وصاي أمريكان خيدان سمين أتلانتيك نيتو تقبرو دقوما كتقوارتو كمتغلات انقغا أبال هاقرات تاودحنة المحاس زخفلو بزحيت كبكبلات زوعات صحف قدات وزا أمريكان ماركو روبيو هاقورو لعلي عغماء تخفلو باجت كم زهيلو أرديوم أمريكان خيدان بقمقام سلسنة 4 ميتاويت كاب جاملها قراوتوتا كتكفل انكلا خلوت أبالات قنا أستاد حدا ميتاويت تراي كخفلا تنهينا لوا بريزيدنت دونالد ترامب أبالات بزحيتان نزي كفلا هاقورو خاب تخيدان كتسحب كمتخيل متنقاوز ذكريوم كلن أبالات بزخت موسم مع مسألة بوحدو خلتا ميتاويت ناجام لها قراوتوتن نتخيدان كخفلا يقددا يخون برز بزح أبال هاقرات نتمتن كبزحو سلازي كلا زعابي باجت نيتو أب انقدع أمريكا وديو خمتنها سبسابات يردو بعسران شوعتن لكاتيت أب إيطاليات كتما روما بستخايد أم محاسا كوابس تقرا قرا وعلا هاقراس نهيوتا بزحنة المعقاب عامتا وقت 100 بليون دولار كسلعة أب سمع بزحين اتسمع حساب كتشحن 30 أب زلو قزيب وحدو 300 ميتاويت مايون مريتاون كفال مدرن محزاء زعلمة مخانة تفليت لهم أتو على مغزلتا نايتي أو رح تكم تغتشن 4 أب كولومبياويت كتما كاليس تخايد مخانة تقليتو نتا هاقراو سمعن تقبار بعتب كسرح كإلاتاتا كوابي تسوي عمالو أب معقابة كوابي قزي فاينانساو دقف كتب تثبيت زقبر لأمريكا أبز سمع كم زي فرمتي زقلت زلوم بغطباز بلتسقان تنك كليماو نوتن زخونان زلو هاقرات نمكتو بعتب كم زي نتفاين زو كسا كليماو نوتن مكتا كفرم تنحي أهقراو سمعات متقبار زاقيت استكاستو قمتي كم زي توسده زفلتيو إيران باكستان نقداو زمدنان بدنفع زخيل سماعات تفراريمان السماعات نعمتاو نقداو من اللوات نوع 10 بليون دولار كب نمبال مخانو سمزن نقدي نايتن هاقرات حبيرام نتمدب نمتقبار زراخبان تحت غرس مقعزيان مودات كم سرحة دما توم سمز قليتهم أب كلشن 4 نقداو من اللوات إيران باكستان أساس 3 بليون دولار منبارو تبصابات يتقصو إذا خمزيلم كله إيران باكستان زباو تتان محاد زكايدو تحقاز كم زحيلو أفليتنا لوا بريزيدنت أمريكا دونالد ترامب هاجرون فنزويلا هباتو صنحت نسجل نراز ملكت فقط كم تسرز أفليتو توساني فنزويلا نب أمريكا قتلوخون صنحت ندادي دو كتبلو زئجد مخانو من محضر بريزيدنت ترامب حبير لهم መንግስት ቬኔዙዌላ ምድንጋር ዝነበሮ ምርጫ ከም ዘካይደን ካብ ኣሜሪካን ዝምለሱ ስደተኛታት ክቅበል ፈቃደኛ ስለ ዘይኮነን ነቲ ስጉምቲ ከም ዝወሰደ ፕሬዝደንት ትራምፕ ገሊጹ ዘሎ ይኹን እምበር ፕሬዝደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ ድሌታት ኣሜሪካን ምላእ ልኡላውነት ሃገሩ ኣብ ሓደጋ ከም ዘየቱ ብምንጻር ምምሕዳር ፕሬዝደንት ትራምፕ ንዝወስዶ ስጉምቲ ብትሪ ኮኒንዎ ኣሎ السجمت زمدنا خلتين هاجرات نام نبور كي ملس زعنقص مخاني بريزيدنت مادرو زوقس امريكا بزحلف عامات اب فنزويلا نستخايدن بريزيدنت مادرو داغماي ساعوتلو مرجع افلوط خم زيتو بمنصار اب لعلته هاجر توسخ اجدا خم زصدقت فلتيوم بسنك تداغاغام اجداتات امريكا بلعل فنزويلا 9 بليون دولار قطبا وصلاتات وريدلو سمين كوريا استراتيجيكا وقت بالنايز قلت كروز ميسايل فتنة كايدا نتيا معربا وبحر حوص دسيت كوريا استخايدة فتنة مرحة هاجر كيم جونغ اون باكال كم تعزبه وقعويت مدبر تلفزيون سمين كوريا بسئلي السنة كاليحام اتفتنة نتن ابكربا زي حبراو لمد كايدا امريكان دوب كوريان متنقرتا زم حلالف مخاني متدراوين تنتنتز قلت زلو نحبراو تدراو منقسقاسات امريكان دوب كوريان اذا اتاميرا خم زي تعزب وقت قلت صنحت سمين كوريا نيكليساو اصوار كتفتن كم تخلون كتتنقب صنحلا حبراو تدراو نتفتات امريكان دوب كوريان كاندي مخنيات مقرار كلولاو حاسد سيت كوريا خوينكم زلو نايقروا تعذبتي يتوسو መንግስት ቻይና ፊሊፒንስ መስላት ሀገሩ ዝገስን ተታት ካምኪያድን ዘይ ሐላፍነታ መግለጽታት ካማሃብን ክትቆጠብ ጸውዑ መንግስት ቻይና ንዝጻውዒ ዘቅረበ ንግዳዊት ነፋሪት ፊሊፒንስ አባሐዶብ ቻይና ንخلአየር ሀገሩ ከምስተሐሰት በመውቃሲዮም አፈኛ ሚኒስትር ምክልኻል ቻይና ተማል 27 ለካቲት አብዛሃቡ ጋዜጣ መግለጺ እትስጉምቲና ሀገራዊ ሕግታት ዝተሐስን ዘይ ሐላፍነታውን ከም ዝኾነ ገሊጹሎም
ፊሊፒንስ ተኽታኺን ጥፈታት ምክያድ ብቕልጡፍ ደው ከተብል ከምኡውን ምስ ቻይና ብምትሕባር ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ሰላምን ጸጥታን ንምርጋጽ ክትሰርሕ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ጸዊዑ መንግስቲ ቻይና ጉዳይ ባሕሪ ደቡብ ቻይና ኣብቲ ስትራቴጂካዊ ማያዊ ኣካል እጀታ ብዘለዎን ሃገራት ዘካይድኦ ቀጥታዊ ዝርርብ ጥራይ ክፍታሕ ከም ዘለዎ ከም ዝኣምን እዩ ብተደጋጋሚ ክገልጽ ጸኒሑ ኣብዚ ቻይና ዝሰፍሐ ክፋሉ ልኡላዊ ግዛኣታ ምዃኑ ትገልጾ ስትራቴጂካዊ ማያት ኢንዶኔዥያ ፊሊፒንስ ማሌዥያ ቪየትናምን ብሩኔይን እውን እጀታ ከም ዘለዎን ከም ዝምጉታ ዝፍለጥ እዩ ሓረስቶት ቼክ ሪፐብሊክን ስሎቫኪያን ትማል 27 ለካቲት ንዋሕዚ ካብ ዩክሬንን ደቡብ ኣሜሪካን ዝግበር እታዊ ኣካልን ካልእ ሕርሻዊ ፍርያትን ዝቃወም ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ኣብቲ ካብ ሃንጋርን ኦስትርያን ዝመፁ እውን ዝተሳትፈዎ ሰልፊ እቶም ሓረስቶት ትራክተራትን ካልእ ሕርሻዊ ማሽነሪታትን ተጠቒሞም ንመስመራት ድባት ከም ዝዓጽኡ ተሓቢሮም ንሳቶም ብሕሱር ዋጋ ወፃኢ ካብ ኣባል ሃገራት ዝግበር እታዊ ሕርሻዊ ፍርያት ንእቶቶም ብኣሉታ ከም ዝጸልዎ ብምግላጽ ደው ክብል እዮም ጽውዑ ዘለዉ ሓረስቶት ዝተፈላለየ ኣባል ሃገራት ብኤውሮጳ ሕብረት ዝግበር ምቁጻር ክፎክስን ካብ ኣባል ሃገራት ወፃኢ ዝግበር እታዊ ሕርሻዊ ፍርያት ምግትኢ ክግበረሎም ብምጽዋዕ እቲ ሕብረት ኣብቲ ጽላት ዝኽተሎ ዘሎ ፖሊሲታት ዘለዎም ተቃውሞ ክገልጹ ምጽናሖም ይፍለጥ ኣብ ሃገራት ኤውሮጳ ሕብረት ብናህሩ ዋጋ ነዳዲ መግብን ኣባይትን ምቁጻር ስጉም ተውሰድ ዝጽውዕ ተኸታታሊ ሰላማዊ ሰልፍታት ክካየድ ምጽንሑ ጸብጻባት ይሕብሩ ኣብ ሰሜናዊ ምብራቕ ጃፓን ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ ምሮር ናብ ሰፊሕ ከባቢታት ምልሓም ሰብኣዊ ንዋታውን ኣካባቢያውን ዕኖት የውርድ ከም ዘሎ ተቓሊሑ በተፈጥራዊ ሓደጋ ሓደ ሰብ ክመውት እንከሎ ሓያሎ ኣባይትን ካልኦት ትሕተ ቅርጽን ከም ዝዓነወ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ተሃገር ሓቢሮም ብዘይካዚ ብኣሽሓ ዝቑፀሩ ሰባት ናብ ውሑስ ቦታ ክጉዕዙ ከም ተገደዱ ዝግለጽ ዘሎ ነቲ ባርዕ ኣብ ትሕቲ ቁፅር ንምውዓል ብነፈርትን ሄሊኮፕተራትን ናይ ስርሒት ይካየድ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ኣብቲ ከባቢ ዘሎ ብርቱዕን ደረቕን ንፋስ ዝዓብለሉ ኩነታት ኣየር ነቲ ባርዕ ኣብ ትሕቲ ቁፅር ንምእታው ንዝካየድ ስራሓት ኣኽቢድዎ ከም ዘሎ ድማ ተሓቢሩ ዜናታት ንምዛም ኣርሳት ዜና ክደግመልኩም ፕሬዚደንት ኢሳያስ ንኮሚሽነር ፖለቲካዊ ጉዳያት ሰላምን ጸጥታን ሕብረት ኣፍሪካ ኣዘራሪቡ ዝኽሪ 50 ዓመት እልቂት ኣስመራን ከባቢያን የኤርትራዊ ሃገራዊ ስምዒት ዘዕርገ ታሪኻዊ ፍጻሜ ምንባሩ ተገሊጹ ማእከል ስልጠና ሃማዴ ዞባ ደቡብ ብቅዲ ክዳንን ስፌትን ዘሰልጠነን 40 ደቂ ኣንስትዮ ኣመሪቑ ኣሜሪካን ኔቶ ትገብሮ ድጎማ ከተቋርጾ ከም ትኽእል ኣጠንቂቓ ስነ ህይወታዊ ብዙሕነት ምዕቃብ ዓመታዊ $200 ቢልዮን ክስላዕ ኣብ ስምምዕ ተበፂሑ ኢራንን ፓኪስታንን ንግዳዊ ዝምድና ንምድንፋዕ ዝኽእል ስምምዓት ተፈራሪሞም باكز خوركم تعزبتي حفشاو زيناتات حفص زازي ملو سلام كتالكم نمسلم استركم الباتنا نحدكم بوغلنا ومشات